ماشاءاللہ۔ مرگا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اے وے روح افزا شربت، ٹھیک ہے نا؟ تہاکوں بالکل نظر آندی پئی ہوسی۔ تے باقی میں سوچی کھڑاں کہ میں اے گھوٹے دا کم کراں، ٹھیک ہے، گھوٹا لاواں۔ تساں میکوں اے ݙسیسو کہ میں گھوٹا کیڑھی جاہ تے لاواں، کیڑھے علاقے اچ لاواں؟ اور سب توں پہلے اے ہے، کیا ایں گھوٹے والے کم اچ بچت ہے، کوئی روزی ہے تے میں لینداں؟ جیڑھے گھوٹے والے دوست، میرے فالوور اے کم دے بارے ڄاݨدو، او میکوں ضرور ݙسیسن برکت بھائی۔ بالکل، بالکل۔ تیرا کیا مشورہ ہے؟ میرا مشورہ ایویں، ہاں۔ میں تے آہداں چوٹی بالا دے وچ گھوٹے والی کوئی ٻی دکان ہے کائنا۔ کائنا۔ ٹھیک ہے نا؟ ایہو جیہا ہک نیلا پیلا تمبو لا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ شعیب کوں آکھ گھن آسی کݙاہوں۔ ادا اتھاں میں نہیں لینا، مفت پی ویندن، چپس میں مفت کھا ڳئے۔ جیویں حکیم شہزاد کنے مفت مزہ کھا ڈھکوا کھڑا نے۔ ڈھکوا کھڑا نے۔ میکوں لڳدے تیݙی ضمانت نہ کرواوݨی پووے۔ ضمانت نہ، میں اتھاں نہیں لیندا۔ پچھے ایویں کر، سخی سرور والا پاسا کر۔ اتھاں ہی نہ۔ اتھاں ہی مفت کرے۔ پنڈی، پنڈی۔ پنڈی؟ ہاں۔ خیال کریں پروں ولا۔ کشے نہیں دینا، اتھاں، اچھا۔ محبتاں کرݨ والے لوگ ہیں۔ ہاں، پنڈی۔ اچھا استاد جی، میکوں ہک چیز ݙساؤ، اے جیڑھے گھوٹے والے ہوندے نی، انہاں دے کپڑا رتا، پیلا، ساوا، اے ہر گھوٹے تے ایویں ہوندے، ایندی کیا کوئی خاص وجہ ہے؟ کیا وجہ ہے؟ وجہ اے نا، اگر اے نہ ہووے تاں کہیں ہتھ لڳا نہیں ایݙا۔ اچھا، اے مقصد ہے یعنی کہ سارا کجھ، سارا کجھ پہچان، اچھا۔ گھوٹے دی اصل پہچان، اے گھوٹے دی اصل پہچان ہی ہے۔ ہاں۔ مقصد ہے اے جیڑھا نہیں کہ ایویں گھوٹے والے دی نشانی ہے۔ جی ہاں۔ مختلف ہے، کلر ہے۔ اے جیڑھے جھالر لڳے پئے نا، ہاں۔ اے سمجھو جتھاں جھالر لڳے پئے نا تو محمد پور دا گھوٹا ہوندے نے۔ اچھا، اے پورے پاکستان دے وچ داجنی گھوٹا مشہور ہے، تساں کیڑھے علاقے دے ہو؟ اساں محمد پور دے۔ محمد پور۔ محمد پور ہکو علاقہ ہے۔ ہاں، ہاں، داجل محمد پور۔ اچھا، تساں پاکستان دے وچ جتھاں وی ونڄو، ساکوں اے محمد پور داجل والے لوگ ملدن۔ تساں کوئی ٻیا کم کینوے کریندے، ایہو کم کریندو؟ اچھا، ایندے وچ کوئی روزی روٹی ہے؟ الحمدللہ۔ گزارا بچے دا بݨ ویندے؟ جی۔ چلو ماشاءاللہ، اتھاں ہݨ اݙے دا کرایہ ݙتی پئے ہوسو۔ اپݨے خرچے مرچے وی ہن۔ سارا کجھ۔ بچت ہے، میں اگر اے کم کراں اپݨے علاقے دے وچ؟ میں تے آکھاں ہی کم کراں، ہݨ بچ ونڄ، چنڳا۔ کیا وجہ؟ ہݨ کہیں نہیں بچدا، ہݨ ڳالھ۔ کیا ہݨ کوئی ٻیاں چیزاں جدید شربتاں آ ڳئن؟ کوئی نہیں پیندا حالی، حالی کوئی نہیں پیندا نا۔ اچھا۔ ٹس کے مٹھی ہے، مہنگائی ڈھیر ہے۔ مہنگائی ڈھیر۔ تکھے دے وچ پیسن۔ تکھے دے وچ پیسن، وہی۔ توں تکھے دے بھالے بیٹھی۔ وے اللہ چاوی، اساں مردوں گرمیاں دی دعا تے نہ منگ پواں۔ ایہے گرمیاں۔ ساکوں تکھا ضرورت ہے۔ اللہ تیرے رزق مال۔ تیرا تکھا، ایندی ویڈیو آخری وی پچھے، ایندی ویڈیو وی نہیں بݨدی۔ اے کو سمجھی۔ اللہ تیرے مال رزق برکت ݙیوے۔ آمین۔ اللہ تیکوں بے بہا رزق ݙیوے حق حلال دا۔ آمین۔ لیکن شرط اے ہے، اساں چار بندے سے، اساں چار بندے کوں فری پاݨی پلا، اللہ تیکوں اتنا رزق ݙیسی۔ آمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنت دے وچ تیکوں بابا شربتاں پیندا ودا ہوسیں، کھیر پیندا ودا ہوسیں، ہیں؟ اوہ آ کے پاݨی پلا باقی۔ ہاں۔ ہاں، جنت نہیں ملدی۔ اے تیکوں جیڑھا پاݨی پلے، اے آہدے او، یعنی کہ جنت دی ٹکٹ فری ہے، کیوں مرݨ چاہنی؟ اے آہدے، اے میں گھوٹا ویچاں، میݙے جنت نہیں ویندا۔ اللہ تیکوں سلامت رکھے۔ تیرے ناں کیا ہے جا؟ محمد نواز۔ محمد نواز، کیا قوم ہے؟ ٻرڑے۔ ٻرڑے، ماشاءاللہ، محمد نواز ٻرڑا۔ غریب دا دل وݙا ہوندے، وے، وے۔ اساں ٻٹ ٻٹ بݨائی اور ݙیکھو گلاس سارے تیار تھیندے پئے۔ جی ہاں، واٹس ایپ تے بھیج ݙیسوں، تیݙو آ ویسی۔ باقی محبتاں ہن، غریب جتنا ہی ملسی، اجرے دل والا ملسی۔ امیر او بندہ ہوسی، غریب نال الاوݨ گوارا نہیں کرنا، برکت بھائی۔ بالکل، ایویں، ایویں، ایویں۔ اساکوں جتنا غریب کنے محبتاں مل جان، امیر کنے نہیں مل جان۔ غریب دا دل وݙا ہوندے ہمیشہ۔ امیر دی ہمیشہ شیطانگی کنے ݙرو۔ امیر دا کم کیا ہے؟ بھڑواوݨ، ڈھکواوݨ، کٹݨ، مارݨ، ذلیل کرݨ۔ شکریہ ادا۔